اسان ماڻهو نه مارايا. اسان ماڻهو نه مارايا، اسان ٽاور نه ڪيرايا، اسان ڪي طالبان آهيون، نه ڪو ئي ٿيڻ ٿا چاهيون. ازل کان امن جا حامي، ٻڌايو ڪا ڏٺؤ خامي؟ اسان ڪو روس کي ٽوڙيو، اسان ڪو روم کي ٻوڙيو، خطا تن کي ته سمجهايو، هٿن سان ملڪ جن جوڙيو، حشر ٿيو غير جهڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ اسان ڊالر وتا ناهن. سنڌ اها سرزمين آ منهنجو يقين آ ته کس ناهي پيدا ڪندي، ڀاڙيا ناهي پيدا ڪندي ۽ کس ۽ ڀاڙيا جيڪي پيدا ٿين ٿا انهن جي نسل ۾ ڪو چڪر هوندو. ڇو ته گلابي ٻڪري گلابي ڇيلو هجي ۽ ڦر ڪن ڪارو هجيس ته ڀاڳيو چوندو، ناننگ ۾ يا ڏاڏنگ ۾ ڪو چڪر اٿس. هن ڌرتي مان کس ناهن پيدا ٿيندا، دلال ناهن پيدا ٿيندا، جيڪي دلال آهن اهي ڊي اين اي ڪرائين، متان تاتاري ۽ ترخاني هجن، سنڌي نٿا ٿي سگهن. اسان ڊالر وتا ناهن، نه ڪو ماڻهو کپايا آهن. اسان برمي نه افغاني نه تاتاري نه ترخاني اسان ڌرتي ڌڻي آهيون ڌڻي ئي ٿا رهڻ چاهيون نه ڪو خودڪش بمبار آهيون نه ڪو ابن غدار آهيون خطا هوندي اها هوندي ڪندا ڌرتي سان پيار آهيون محبت تي به جهيڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ. نه ڪو ڪوفي نه ڪو شامي، حسيني سوچ جا حامي، ڇو ته حسين سچ تي سر ڪٽايو هو، حامي ڪانه ڀري ۽ نه ڪو شمر جي نه يزيد جي. هيء سنڌ جتي حسين به اچڻ جي خواهش ٿو رکي ته يقيناً حسيني سوچ وارا ئي ماڻهو پيدا ڪندي نه، ڀاڙيا ۽ دلال ڪٿان پيدا ڪندي. سو اها ڪو جلال چانڊيي. هو پنهنجو موچن خان وٽ هڪڙو فيصلو هجي، جلال چانڊيي کي به ان ۾ چانڊيا وٺي ويا هجن، جڏهن ته انهن چانڊين جو ۽ ڪنهن ٻي قوم جو هجي پاڻ ۾. سو جلال چانڊيي جو نالو هو يا اين پي پي ۾ ويو هو تڪڙو تازو، سو ان ڪري چون ٿا ته جلال کي به ونگارون ڪري وٺي آ، تون وڏو آهين، تون اسان سان هل. سو ان جڏهن فيصلي ۾ ڳالهيون ٿيون ته جيڪا چانڊين جي مخالف ڌر هئي، ان ۾ هڪڙو شاهد هو، چانڊيو به هو. ته هاڻ ان جي شاهدي ايتري ڪا زبردست هجي جو فيصلو ڪندڙ ئي چپ ٿي ويو. فيصلي ڪندڙ موجن خان آ يا ڪير آ سو چوان جلال چانڊيي کي چي ته جلال ڪي ڪرون او پاسي تيڏا چانڊيا شاهدي ڏتي ويٺي. جلال اٿي چيو سائين اهي مهمان ئي ويڪي تاوسي اسان ڏا چانڊيا ڪونهي. سو هن سنڌ ۾ مون کي منهنجو يقين آهي. ته دلال غدار پيدا نه ٿو ٿي سگهي متان ڪا مهمان جي مهرباني هجي. سو جتي جنهن ڌرتي جي نبي تعريف ڪري، جنهن ڌرتي جي علي سائين تعريف ڪري، جنهن ڌرتي تي حسين اچڻ جي ڪري، ان ڌرتي مان کس ڪيئن پيدا ٿيندي؟ سو نه ڪو ڪوفي نه ڪو شامي، حسيني سوچ جا حامي. اسان جي لاء مقتل آ، اسان خاطر ئي ڪربل آ. ڀلي پنهنجي مڃائي ڇڏ، ڀلي خيما جلائي ڇڏ، ڊٻائي حق مظلوم آ، مگر ظالم ته باطل آ، اڙي تاريخ جا ڪاتب، حسين اڄ تائين افضل آ، انهن تي اڄ به ميڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ، پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ. الله توهان سڀني کي خوش ڪري. هائو لاپرواهه آهيون سچ آ. هائو لاپرواهه آهيون سچ آ، پنهنجي دل جا شاهه آهيون سچ آ، ٿي سگهي گمراهه آهيون سچ آ، پر سنڌي ڪوئي به بي غيرت نه آ، سنڌ ڪنهن جي پيء جي ملڪيت نه آ. جيئي سنڌ.